توهان جو مون کي ايڏي چري سمجهندا آهيو، انگلش جو هيڏو رباب ڏيکاريندا آهيو، توهان کي ايندي اٿو پنهنجي ماتر ڀاشا سنڌي؟ ڪجهه پڇانو مان توهان کان؟ ها پڇ نه، ڇا پڇڻو اٿئي؟ مان توهان کي انگريزي اکر ڏينديمانو، اهو توهان کي سنڌيء ۾ ٻڌائڻو اٿو. اري no problem, I can walk English, I can talk English. اگر جي هڪ به اکر توهان کي نه آيو نه ته مون کي 5000 ڏيڻا پوندو. اري فيل ٿيڻ جو چانس ئي ڪونهي. ته ٻڌايو فرنٽ کي سنڌيء ۾ ڇا چئبو آهي؟ اڳيان. ۽ بيڪ کي؟ پٺيان. اپ. مٿي. ڊائون. هيٺ. ليفٽ. اهو ٿورو ڏکيو آ. کاٻو. ۽ رائيٽ. ساڄو. ٺيڪ آ هاڻي توهان مون کي ڊائريڪشنز ٻڌايو. نارٿ سائوٿ. اتر ڏکڻ. ايسٽ ويسٽ. پورب پشچم. غلط جواب، ڪڍو 5000. هه ڇا پورب پشچم نه چئبو آ ته ڇا چئبو آ تون ٻڌاء. ايسٽ ويسٽ کي چئبو آ اولهه اوڀر. او تيري اهي ڪيب ڪمپنيون سنڌين جون آهن. مطلب ڪهڙيون ڪيب ڪمپنيون؟ اري تون ئي ته هاڻي ٻڌاء اولا اوبر تڏهن ته انهن نالا سنڌيء ۾ رکيا آهن. بيگن. اولا اوبر نه اولهه اوڀر. هاڻي ڳالهيون ٺاهڻ جي ضرورت ناهي. ڪڍو 5000 چپ چاپ. هارجي ويا آهيو توهان. وٺ يار 5000 تون به ڇا ياد ڪندينء. ڏٺو جٿي سنڌي اتي پئسو. پئسو آ پئسو آ پئسو آ پئسو آ. باهم گهڙي راڍو آ، گاڏي پنهنجي پراڍو آ، مزو به ته ڏاڍو آ.